تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 659. در این برنامه هنرمندان همایون خرم، فضل‌الله توکل و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 659.